سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. ھي تڪرار ھي تڪرار. پوء هتي صلاحون ڪرڻ سان ڪهڙو فائدو؟ انهيء کان بهتر ناهي ته هلي نواب خان کان پلاند ڪيون؟ جلدبازي ڪري اسان نواب خان سان پلاند ڪرڻ جي ڪوشش ڪئي نه ته سڀ جا سڀ اسان ماريا وينداسين. نواب خان هن وقت اسان کان طاقت ۾ ڏهوڻ تي وڌيڪ آهي. جيڪڏهن نواب خان طاقت ۾ وڌيڪ آهي ته پوء ڇا اسان سڀ ماٺ ڪري ويهي رهون؟ زرينا! جي سائين، جي سائين. سنڀال هن نڀاڳيء کي، جيڪا هتان ڀڄڻ جي پئي ڪري. هاڻي تون ائين گهر سنڀاليندينء؟ سائين مون ته هن کي ڏاڍو سمجهايو. جي نٿي سمجهي نه ته هن ڇوري کي وٺي ڪمري ۾ بند ڪري ڇڏ. موسيٰ اتي ئي ڪٿي لڪيل آهي. ڪٿي هو رات جو فائدو وٺي اڳتي ته نه نڪري ويندا. جڏهن اسان ۾ هڪ وک کڻڻ جي طاقت ناهي رهي ته پوء موسيٰ هتان ڪيئن ٿو نڪري سگهي؟ سجاول خان جيئرو آهي، ڪنهن ڪم سان ٻاهر ويل آهي، تڏهن به توهان کي اعتبار نٿو اچي. ۽ چوان ٿو سجاول مري ويو آهي، پوء به توهان کي اعتبار ڇو نٿو اچي؟ جيڪڏهن مري ويو آهي نه ته پوء سجاول خان جي اسان کي قبر ڏيکار، هن کي ڪٿي دفن ڪيو اٿو؟ جيڪڏهن سجاول خان جي قبر ڏسڻي اٿئي نه ته پوء وڃي لالا ۾ هٿ وجهه. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.